الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا ومن يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا وغادينا ومرشدنا محمدا عبده ورسوله أما بعد فإن أحسن الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وأقيموا الصلاة وآتوا الزكاة وأقرضوا الله قرضا حسنا وأقرضوا الله قرضا حسنا وما تقدموا لأنفسكم من خير تجدوه عند الله وهو خيرا وأعظم أجرا صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم اللهم صل على محمد وعلى آل محمد
وعلى آل محمد وبارك وسلم وصل عليه. حمد و ثنا اللہ جل جلالہ واسطے، درود و سلام امام الخدا فخر انسانیت محسن اعدا حبیب کبریا، میرے اور تواڈے پیر و مرشد رہبر و رہنما امام اعظم پیغمبر اعظم پوری کائنات دے قائد اعظم حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسطے، میرے پیارے پیارے بھائیو، محترم ساتھیو اور بزرگو، اسی طرح میری قابل صد احترام ماؤ معززات بہنوں، عزیز طلباء کرام و معززات طالبات، اللہ دی بارگاہ اندر دعا ہے کہ مالک الملک اپنی رضا رحمت نال میرا اور جناب دا اللہ دے گھر اندر بیٹھنا، یہ خطبہ جمعہ المبارک جو ہر مسلمان واسطے فرض قرار دیتا گیا ہے، انو سماعت فرمانا، سننا سنانا، اللہ سونا اپنی بارگاہ جزیلہ اندر قبول و منظور فرمائے. اس بات دا میرے مستقل سامعین نو تساں لوگاں نو پتہ ہے کہ اللہ دی مہربانی نال میں ہر جمعے نوے نویلے عنوان نال کوئی نہ کوئی ایک آدھ سبق یاد کروانا، آپ بھی یاد کرنے دی کوشش کرنا اور جناب نو بھی یاد کروانا، اور میری کوشش ہوندی ہے کہ تسی اپنا اتنا قیمتی وقت نکال کر کے آندے ہو تو اڑے اس وقت نو مزید قیمتی بنایا جائے، اور اللہ دی مہربانی نال میں اخلاص نال ہما تن گوش ہو کے بڑی تندہی نال بڑی محنت کر کے میں دلائل کٹھے کرنا اللہ دی توفیق نال، تو تاکہ دوستاں نو فائدہ ہوئے کہ تھوڑے جے وقت دے اندر بہت کچھ سیکھ کے جانے تھوں، اور یہ چیزاں یاد رکھن والیاں بار بار سننے والیاں. اج دا جڑا سبق اساں لوگاں نے پڑھنا ہے، جو بیان سننا سنانا ہے، جس مسئلے نو اسی یاد کرنا ہے، وہ مسئلہ اتنا اہم ترین مسئلہ ہے کہ جہدے بغیر بندہ، جہدے ادا کیتے بغیر، جس تے عمل کیتے بغیر بندے دا اسلام مکمل نہیں ہو سکدا، او مکمل مسلمان نہیں رہ سکدا، ہیں جی او جنت اندر نہیں جا سکدا اگر اے مسئلہ انو یاد نہ ہوئے، دے تے عمل نہ ہوئے. مسئلہ او زکاة والا مسئلہ ہے. اسلام دے اراکین وچوں، یعنی اسلام دے جڑے رکن نے انہاں رکنہ دے وچوں رکن، اہم رکن اسلام جناب زکاة والا ہے. اور حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ جدو خلیفہ بنے، پیارے نبی صلی اللہ علیہ وسلم دنیا تو تشریف لے گئے اور صحابہ رو رہے نے اور دھاڑا بدریاں نے، ہر پاس سے زارو قطار آنسواں دیا لڑیاں چل رہیاں نے، کئی صحابہ عمر جیسے جری صحابہ جلیل القدر صحابی ہیں جی حواس باختہ ہو گئے، حواس کھو بیٹھے. اللہ اکبر، اللہ اتنا صدمہ. اللہ اکبر. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ ایک ہو جے موقع تے صدیق اکبر نے ویکھیا کہ فتنے سر اٹھا رہے نے، ارتداد دا فتنہ، مانعین زکات دا فتنہ، اور جہاد دے بارے اندر رکاوٹاں پیدا کرنے والے مشورے. حضرت ابو بکر صدیق نو مشورہ دیتا گیا کہ حالات بڑے پریشان کن نے، اللہ دے نبی دنیا تو تشریف لے گئے نے، اسامہ دا لشکر جڑا پیارے نبی نے اسامہ بن زید دی قیادت اندر تیار کیتا، انہوں نہ اپنی مہم تے بھیجیا جائے. حضرت ابو بکر صدیق نے فرمایا سی، اگر میریاں متبرک ماما نبی دیاں بیویاں دیاں یعنی ٹنگاں نوچ لیاں جان، اونا تے بھی کو برے تو برا وقت آ جائے، لیکن میں پیارے پیغمبر دی بات نو تامیز اولین ترجیح دیا گا. صدیق کدی بھی ہے جی اسامہ دے لشکر نو روک نہیں سکدا، جیڑا لشکر پیارے محمد نے تیار کیتا لشکر روانہ ہوئے گا. اللہ، اللہ اکبر. اور دوسری بات، ارتداد دا، مرتدین دا اس ویلے سیلاب آ گیا، پیارے نبی دنیا تو چلے گئے، نویں لوگ ہیں جی مسلمان کلمہ پڑھنے والے، اجے اسلام انہاں دے دلاں چ ایمان نہیں اتریا، انہاں نے کیا بس گل ختم، اسلام نبی صلی اللہ علیہ وسلم تک کی سی، ہن اسلام ختم ہو گیا. کیوں جی؟ اور صحابہ دا تے صدمے دی کوئی انتہا نہیں سی. حضرت ابو بکر صدیق نے اتنے مشکل ہیں جی لمحات اندر اور مشکل اوقات اندر صدیق اکبر نے زکات جڑے روکنے والے جاندے نے اسی زکات نہیں دیاں گے، زکات نہیں اسی دین دے، حضرت صدیق نے فرمایا اگر غیر مسلموں جزیہ دے کے مسلمانہ دی حکومت اندر چھوٹے ہو کے نیوے بن کے مغلوب ہو کے رہنا پائے گا، اگر مسلمانوں تے زکات دینی پائے گی،
جڑا زکات نہیں دے گا صدیق او دے نال جنگ کرے گا، صدیق لڑائی کرے گا. اللہ اکبر اللہ اللہ. یہ مسئلہ زکات والا اتنا اہم ترین مسئلہ ہے. بندہ یہ نقصانات تو ہٹ کر کے اور یہ جو بہت بڑے بڑے جناب دنیا آخرت دی اندر گھاٹے تے خسارے نے انہاں تو ہٹ کر کے بندہ صرف نفع نو ہی ویکھ لوے، اللہ دی قسم ہے زکات اگر وہ 100 روپے ہے 100 روپے چوں بھی 250 روپے دین دی کوشش کرے گا، یقین جانو اگر یہ نفع نو ویکھ لوے، کیونکہ زکات نال مال ودھدا ہے. زکات نال، زکات ادا نہ کرنے نال، سود نال مال کٹتا ہے. وہ سود ایک کبیرہ گناہ، میرا الگ خطاب ہے، کدی اتنے بھی بیان ہوئے گا، اتفاق نال نہیں ہو سکیا، کئی سالہ سے سال گزر گئے ایک مرتبہ ہویا. سود ایک ایسا مسئلہ ہے، بہت بڑا گناہ ہے. سود نال رزق کٹتا ہے، سود نال اجاڑا پیندیاں نے، سود نال بربادیاں ہوندیاں نے. زکات نال رزق ودھدا ہے، قرضے حسنا دین نال بھی رزق ودھدا ہے. کیویں سود نال کیویں رزق کٹتا ہے؟ ایک بندہ، میں ایک کوئی مثال دے کے گل اگے چلانا، ایک بندہ اپنی دولت نو کروڑا روپیہ کسی نو سود تے دے دیندا ہے، وہ سود تے لے کے، لون تے لے کے، بینک چو لے کے، سود ہی ہے نا، فیکٹری لا لیندا ہے اور فیکٹری لگا لیندا ہے، تے سود دی شرح طے ہو گئی کہ مہینے بعد سود اتنا دینا ہوئے گا. ہر حال اندر کاروبار مندے ہو گئے، بجلی نہ آئی، کیوں جی؟ لوڈ شیڈنگ ہو گئی، کام تے چلنا ہی نہیں. وہ سود دی قسط کتوں پوری کرے گا؟ انہیں پوری کرنے واسطے دو نمبر مال بنانا شروع کر دینا ہے، دو نمبر طریقے رائج کرے گا کہ قسط میں پوری کرنی ہے. وہ قسط پوری کردہ کردہ او دا مال مارکیٹ اندر جائے گا، وہ فلاپ ہو جائے گا، کوئی خریدے گا نہیں. وہ منافع کماندہ پاندہ قسط سود دی پوری کردہ کردہ اجی اصل جڑی راہ سے او دے تو بھی ہاتھ تو بہ لے گا، او دا کام ہی بند ہو جانا ہے، بالکل باؤنڈ ہو جائے گا، کام نہیں ہوئے گا. تے سود نے بربادیاں کرتیاں نا، اصل مال بھی سود والا ختم ہو گیا، منافع تے ہونے کی رے، قرضے اسنا یہ ہے. سبحان اللہ، فرمایا قرضے اسنا دیو، جتنا دیو اتنا لے لو، یہ مسلمان تے کرو جناب. یا پھر تسی حصہ پاؤ کام دے وچ، کاروبار چ منافع ہوئے تا وی حصہ ادا ہو گیا، اگر گھاٹا ہوئے تے تا وی نفع اور نقصان دی شراکت دے اتے کام کرو. تے پھر کام کرن والا بندہ دو نمبری نہیں کرے گا، او دا معیاری مال ہوئے گا اور وکے گا، مارکیٹ اندر جائے گا، او دی پبلسٹی ہوئے گی، او دی ساکھ بنے گی، اور او ساکھ دی وجہ کر کے مال زیادہ وکے گا، منافع ہوئے گا. ہے جی، سود نال مال کٹ دا ہے، زکات نال مال ود دا ہے، قرض حسنا دین نال بھی زکات مال ود دا ہے. اسلام دا ایسا فارمولا، اللہ اکبر اللہ، سمجھے ہی نہیں، اسی لوگاں پڑھیا پڑھایا نہیں، اسی اونا تے بس ٹیلی ویژن سننا ہے تاں ویکھنا ہے، اور جناب ریڈیو تے اخبارات اندر سارے اونا تے نظام نو پڑھ کے اویں سوچنا ہے کہ اسی ایویں مال ساڈا کیویں ود سکدا ہے، جویں او فراڈ کردے رہے اسی طرح اسی مسلمان لوگ فراڈ کرن لگ گئے، تے جدی وجہ تو بربادیاں ہو گئیں، ہر پاسے تباہیاں پھیل گئیاں. لوگو، زکات ایک بڑا مسئلہ جے. اللہ اکبر، سورہ مزمل ایدی آخری آیت اندر اللہ کریم نے فرمایا وَأَقِيمُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّكَاةَ، فرمایا نماز پڑھو، نماز قائم کرو اور زکات ادا کرو. نال اللہ نے فرمایا وَأَقْرِضُوا اللَّهَ قَرْضًا حَسَنًا، فرمایا اللہ نو قرض دیو تے قرض حسنا، کنو قرض دیو؟ وَأَقْرِضُوا اللَّهَ وَأَقْرِضُوا اللَّهَ قَرْضًا حَسَنًا، اللہ نو قرض دیو تے قرض بڑا چنگا، قرض حسنا. جی اللہ نو قرض دیو، اللہ نو قرض دی کی لوڑے؟ فرمایا وَمَا تُقَدِّمُوا لِأَنفُسِكُمْ، فرمایا جڑا کچھ تسی اگے بھیجو گے او تہاڈے اپنے واسطے ہی ہے، اللہ نو تے قرضاں دی لوڑ نہیں، قرضیاں دی ضرورت نہیں، او دین والا ہے، او لیندا نہیں ہے. لیکن انداز ہے اللہ دا کہ اللہ دے حکم نال کہ جتے خرچ کرے گا، اللہ نے جو حکم ارشاد فرمایا ہے، خرچ اپنے بیوی بچیاں تے، اپنے والدین تے، اپنے غریب غربے دوستاں بھائیاں تے خرچ کرے گا، اللہ کریم او دا بدلہ تینو عطا فرمائے گا. اے دا مطلب اے بندا ہے، اللہ کہندا ہے میرے کہن تے نے خرچ کیتا ہے، گویا کہ میرے تے قرض چڑھا دیتا. اللہ تے کسے دا قرض رکھدا
رب نہیں کسی دا قرض رکھدا. اللہ نے اس آیت اندر دوسرے جملے دے اندر ارشاد فرمائے, اللہ فرماتے نے او میں تو قدبو لی انفسکم من خیر تجدوه عند اللہ. فرمایا خرچ تسی اپنے غریب غربا اندر کر دیو اور قیامت والے دن لے میرے کولوں لے آ جائے, دے اتھو دے اتھے دیو لے میرے کولوں لے آ جائے او دا اجر. اور نال فرمایا او خیر اعظم اجرا, اے بہترین قسم دا بہت بڑا اجر جنو اللہ کولو اجر مل جائے, جنو اللہ کولو بدلہ مل جائے اے بہت بڑا اجر اللہ کریم عطا فرمان گے. اللہ نو قرض دیو تھوڑی جی وضاحت ہو جائے. ہن دسو میں تواڈے کولو پوچھنا, اللہ کہندا ہے اللہ نو قرض حسنا دیو, مینوں قرض حسنا دیو. ہن دسو اللہ نو قرض منگن دی کی ضرورت ہے؟ زمین او دی, آسمان او دا, عرش میرے اللہ دا, فرش او دا اللہ دا, لو قلم بھی اللہ دے, چاند اور سورج ستارے بھی اللہ دے, ہاں جی زمین و آسمان, زمین و آسمان دے خزانے دا مالک بھی اللہ, پھر مالک کی ارض و سمائے, پھر مالک کے کن پایا کونے, تے انو قرض لین دی کی لوڑے, ہاں جی او تے غنی انہوں قرض لین دی کیوں لوڑے ہو تے غنی ہے. فرمایا مگر قربان جائیے رب دے سونے انداز بیان تو, اے جناب ہاں جی یہ اے بندیاں تے احسان بھی ہے. اللہ فرماندا ہے مینو قرض دیو اپنے واسطے, اپنے واسطے اللہ منگدا ہے, نہیں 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 نہیں, اللہ فرماندا ہے نہیں میرے واسطے نہیں, بلکہ میرے فقیر بندیاں واسطے, مشکین لوگاں واسطے, نادار اور مفلس لوگاں واسطے, مزوراں یتیماں واسطے, مفلوج الحال بندیاں, مفلوک الحال بندیاں واسطے, بیماراں واسطے, لاچاراں واسطے. ویکھو جمع تسی اونا دے کول کروا دیو, درس بنا دیو, کیوں جی جمع مدرسے اندر کروا دیو, تاج دور اللہ لے تسی اللہ کو لے آ جی. اللہ اکبر. اللہ قیامت والے دن اللہ فرماندے نے میرے کو لے لینا, تے میں بھی اللہ کہندا کئی گنا زیادہ عطا فرماواں گا, دنیا تے وی وارے نیارے ہو جان گے, آخرت اندر بھی بہت زیادہ عطا فرماواں گا. اللہ نے فرمایا او یطعمون الطعام علی حبہ مسکینا و یتیما و اسیرا انما نطعمكم لوجه الله. واہ قرآن. لا نريد منكم جزاء ولا شكورا. اللہ فرما دینے وہ لوگ جڑے یتیماں نو مسکیناں نو قیدیاں نو کھانا کھلاندے نے, اللہ اکبر کھانا کھلاندے نے, زکات دے کے انہوں اپنا نوکر نہیں بنا لیندے. کیوں جی؟ جی حضوریاں ہوندیاں پھرن گیاں. جی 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 حضرت صاحب, حضرت صاحب جتیاں سیدیاں کردا پھرے گئے دیاں ہیں. نہیں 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 نہیں, فرمایا او زکات دین دے لے غریباں مسکیناں یتیماں نو کھانا کھلاندے نے, قیدیاں نو کھانا کھلاندے نے. فرمایا انما نطعمکم لوجہ اللہ, وجہ اللہ ترجمہ سمجھ آ رہا ہے نا کچھ نو, اللہ دی رضا واسطے. سبحان اللہ, وجہ اللہ, اللہ دی رضا واسطے کھانا کھلاندے نے. لا نريد منكم جزاء ولا شكورا,
شکریہ شکریہ دے طلبگار بھی نہیں ہندے. اللہ اکبر. جزاک اللہ دے بھی روادار نہیں کہ جزاک اللہ جناب جزاک اللہ انج بھی نہیں کوان دے روادار. واہ وہ اللہ دی رضا واسطے بس اج دیندے نے تے لک جاندے نے. اللہ اکبر. اللہ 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 جی میرے ویر اللہ اکبر. ہن سمجھیا جے کدی غور فرمانا ان ایتاں تے کدی توجہ نہیں کیتی ہونی ایتاں پڑھ جانیاں ترجمہ پڑھ جانا مگر غور نہیں جے کر دے. آ میرے ویر اللہ ترغیب دلاندا ہے سبحان اللہ ترغیب دلا رہا ہے. اے کوئی فرق ہے اسلام اور کمیونزم دا. اے کوئی فرق ہے اسلام اور سوشلزم دا. اے کوئی فرق ہے اسلام اور کیپٹلزم دا. اور لوگو جی صرف جی جڑا جناب کمیونزم ہے سوشلزم ہے کیپٹلزم ہے یہ صرف اور صرف نعرہ ہے. اسلام ایک حقیقت کا عمل ہے. اسلام ایک حقیقت دا نا جے عمل دا نا ہے. کیوں جی وہ تے نعرہ ہی نعرہ ہے نا. ہن غریباں دا خیال ہن غریباں دا خیال کیتا جا رہا ہے. غریباں نو بمب مار کے ماریا جا رہا ہے. جڑے اللہ تے اللہ دے رسول دا نام لیندے نے نا انہاں نو بمب مار کے ڈرون حملیاں دے نال ادھروں پاکستان والی فوج ہاں جی افوج بھی مار رہی ہے اتو ڈرون حملیاں نال امریکہ نیٹو ممالک 48 ممالک اے مسلماناں نو کلمہ گو اللہ تے اللہ دے دوسرے جگہ تے نہ کشمیر اندر ہاں جی انسانی حقوق دیاں خلاف ورزیاں نظر آندیاں نے نہ جناب ہاں جی جناب اسرائیل دے اندر ہاں جی یہودیاں دیاں جڑیاں سازشاں نے اور مسلماناں دے خلاف جو انہاں حرزہ سرائی اور جناب بربریت دا بازار گرم کیتا ہوئے او نظر نہیں آندا انسانی حکومت دی حکومتیاں تنظیمانو. صرف مسلمان جڑا کلمہ پڑھدا جڑا مکمل داڑھی رکھ لیندا ہے اوہی انہاں نوں دہشت گرد نظر آندا ہے اور اوہی جناب ہاں جی ایسا جی قابل قتل نظر آندا ہے کہ انہاں نوں قتل کر دیتا جاوے. دنیا دی تنظیمہ خاموش نے اے حرام خور نے اے نظام جتنے بھی نے اسلام دے خلاف نے اور صرف نعرہ ہی نعرہ ہے ورنہ غریباں دی کوئی انہاں وچ ہمدردی موجود نہیں. غریب سارا دن اے سود کھان والے ہیں جی سارا دن بہ کے کھاندے نے کماندے نے. غریب بیچارہ جڑی اودی کلی ہوندی او وی ویچ چھڑدا ہے کہ او جی قرض لے کے سود تے او وی اونوں ویچڑی پے جاندی ہے. سارا دن مزدوری کردا ہے جناب بنیاں تے وٹاں تے کھیتیاں باڑیاں کردا ہے سارا دن او محنتاں کردا ہے لیکن سال بعد جے حساب لاو کیلکولیٹر تے روپیہ دہاڑی وی نہیں پیندی او سارا کچھ او ہی لئی جاندے نے کما کے انہاں نوں دتی جاندا ہے. یعنی باقی جتنے نظام نے صرف نعرہ ہی نعرہ ہے. اسلام ایک حقیقت دا نا ایک عمل دا نام ہے. زکات زکات جی میرے پیارے بھائی اللہ نے فرمایا سن قرآن دا ایک ہور مقام ایمان تازہ ہوئے. اللہ فرماتے ہیں وَكَانُوا قَلِيلًا مِنَ اللَّيْلِ مَا يَهْجَعُونَ وَبِالْأَسْحَارِ هُمْ يَسْتَغْفِرُونَ وَفِي أَمْوَالِهِمْ حَقُّ لِلسَّائِلِ وَالْمَحْرُومِ. فرمایا اے لوگ جڑے زکاتاں دین والے نے نا اے کلیاں زکاتاں ہی نہیں دین دے راتاں نو سون دے تھوڑے نے تے جاگ دے بہتا جاگ دے نے. اللہ اکبر. جدو سہری دا ٹائم ہوندا ہے اللہ کو اپنے گناہاں دیاں معافیاں منگن لگ جاندے. اللہ ایہو جے لوگاں نال مدد کردا ہے غیبی خزانیاں چ مدد. تو ساری زندگی اپنے ذہن نال جوڑدا رہ کوشش کر ساری زندگی کما تے لیکن تیرا ایک پیسہ نہ رلے تے ادھر جناب جی اللہ نو راضی کر لوے اللہ تیرے غیبی خزانے نال تیری اتنی مدد کرے گا تیرے وہم و گمان چ نہیں ہوئے گا اتھو اللہ دے گا. اللہ اکبر. اللہ جی جی فرمایا اے لوگ ہیں جی صرف اور صرف راتاں ہی نہیں جاگ دے بلکہ راتاں جاگ دے بھی لے اور جاگ کر کے کر دے کی نے اپنے رب کو لو اپنے گناہاں دیاں معافیاں منگ دے لے. جدو اللہ آسمان دنیا تے آ جاندا ہے اور اللہ فبازا لگاندا ہے کوئی میرے کو گناہاں دی معافی منگن والا ہیں جی. اے کہندے نے اللہ اسی بڑے گناہگار ہاں سڑے گناہ بخش دے. اللہ آپ بلا کے پھر گناہ بخش دن دے. اللہ اکبر. اللہ اللہ نال فرمایا صرف معافی ہی نہیں منگی جان دے وفی اموالہم اور انہ دے مالاں دے اندر وفی اموالہم حق للسائل والمحروم. انہ دے مالاں چھ سائل تے محروم دا
حق ہوندا ہے زکات دیندے نے اپنے مال چوں. جی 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 کدی غور کیتا ہے میرے ویر؟ توجہ تے کرنا انہاں جملیاں تو معلوم ہوندا ہے, انہاں جملیاں تے غور کرے نا, ان جملیاں تو معلوم ہوندا ہے کہ اللہ غریباں دا وکیل ہے. یہ کہندے نے غریب رہن دینا, ساڈے کہندے نے غریب نہیں رہن دینا نا. اللہ اکبر, اللہ اللہ تے وکالت کردا ہے غریباں دی. غریبو رب دے بن کے تے وکھاؤ. رب دے بنیے تے صحیح نہ سی غریب, اسی نالے غریب ہاں, نالے گھر دے وچ جان دیاں کنجریاں گھر چ نچدیاں پیاں نے. قرآن نہیں, ڈسکاں سارے جان دیاں کنجریاں دیاں, کیوں جی؟ گانے سارے جان دے چل دے نے, تے جے نہیں گھر وچ تے قرآن دی تلاوت نہیں ہوندی. کنے کنے دن گزر جاندے نے, غریب کادے ہوئے اسی؟ ہاں جی اسی تے بدماشی تے اترے ہوئے, نالے چور نالے چتر. ہیں او لوگو, غریب تے ہوئے جڑا اپنے رب نال تعلق جوڑدا ہے, پھر اللہ ایہو جے غریب دا وکیل بن جاندا ہے. ایک قرآن ہے, قرآن اپنے کولو بات نہیں کر رہا. سونے آ, بن اللہ دا, بے شک غریب ہے, تیری یاری کسے جناب ایکٹر نال نہیں ہونی چاہی دی, تیری دوستی کسے کنجری دے نال, کسی گلوکارہ دے نال نہیں ہونی چاہی دی. تیری دوستی ہونی چاہی دی ہے قرآن پڑھن والے نال ہونی چاہی دی ہے. تیری دوستی ہوئے عرش والے رب نال, سونے محمد صلی اللہ علیہ وسلم دے نال. دوستی تیری ہوئے تے پھر اللہ وے غریباں دی وکالت, اللہ تے غریباں دی وکالت کردا ہے. جی جی غور کر. اللہ فرما دے نے ادھر ویکھ, اللہ فرما رہے نے ان ایتاں دے اندر غور کرے تے پتہ لگے. اللہ جی نے ہاں جی جناب غریباں دی وکالت کیتی ہے. اللہ دلیلاں بھی دیندا ہے اور اپیلاں بھی کر رہا ہے. غریباں واسطے دلیلاں بھی پہ دیندا ہے, کیوں جی؟ یہ وکیل ہے نا اللہ غریباں دا. سبحان اللہ, نال دلیلاں پہ دیندا ہے اللہ, نال اپیلاں بھی کردا پیا ہے. اپیلاں بھی کر رہا ہے اپنے بندیاں واسطے. واہ جی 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 جی. ادھر ویکھ لا ذرا غور کر. ہاں جی قرآن, قرآن مجید دے شروع دے اندر سورہ بقرہ شروع ہو رہی ہے, پہلے صفحے دے اندر ہی اللہ کریم نے فرمایا وَيُؤْمِنُونَ بِالْغَيْبِ وَيُقِيمُونَ الصَّلَاةَ. فرمایا ایک تے غیب تے ایمان لے آندے نے, یعنی قرآن دے شروع ہون تے ہی پہلے صفحے دے اندر پہلے ایمان ہے. پہلے یعنی قرآن وچ پہلے ایمان دا تذکرہ ہے. ایمان لے آنے دے بعد, نماز پڑھ لینے دے بعد وَمِمَّا رَزَقْنَاهُمْ يُنفِقُونَ. فرمایا اللہ دے دیتے ہوئے رزق وچو خرچ کر دے, دیتے جو اللہ دے وے دے جو دینا ہے نا. اللہ اکبر. اللہ مینو یاد آئے, ہاں جی جی, کتنے پیارے آدمی سن یار, شیخ گلزار, کیا بات ہے, بڑا عظیم انسان سی. وہ بھائی حاجی سردار بٹالہ کلونی والے, انہوں نے فاروق ٹاؤن جدو جگہ لئی نا, 300,000 دیتا مسجد کی جگہ دے چسا پایا خرید دے اندر 300,000 روپیہ. بس جو پڑھنے, ایک بار شیخ گلزار صاحب غریب آدمی سی, وہ پیار زیادہ کرتا سی, تو جڑے پیسے والے لوگ ہوں انہوں کی دنیا جان وکھرا ہی ہوندا ہے. ایک دن جا کے بہ گیا, کہندا بھائی جی جمعہ پڑھانا, وڈے بھرا سن حاجی سردار, بھائی جی جمعہ تو پڑھانا ہے. وہ یار جمعے پڑھنے ہیں, کوئی نواں جمعہ پڑھانا ہے؟ وہ تو وکھرے جمعے پڑھانے نے کوئی مینوں گلزار. ہاں جی شیخ گلزار صاحب کہن لگے, وہ فوت ہو گیا, اللہ انہوں کی مغفرت فرمائے, بڑا عظیم آدمی سی یار. میں جدو یاد آتے ہیں میں دعواں کرنا انہوں واسطے. اللہ اکبر. اللہ تو کہندے نے چل یار, جے شیخ گلزار کہن لگے حاجی صاحب بھائی جان نواں ہی جمعہ پڑھانا ہے تینوں, آؤ تسی تسی ذرا. ہاں جی آ گئے جناب, بس سامنے آ کے بہ کے مقام والدین تے میں 3-4 جمعے ہیٹ اتنے لائے, وہ میرا پہلا ہی جمعہ سی. تے جناب پورے خطبے دے اندر وہ اکھا جو آنسو نہیں رکے, تے خطبہ ختم ہویا تے پیچھا نو منہ کر کے گلزار پیچھے بیٹھے ہوئے, شیخ گلزار نو کہندا گلزار ادھر گھر صاحب نو کہو میں 1,00,000 روپیہ دیاں. ہاں جی آ جگہ جی لے رہے نا, 1,00,000 روپیہ دیاں گا. اور پھر کہندے نے تھوڑا یار 1,00,000 اور دے دیاں گا. اگلا جمعہ پھر آ گئے, پھر آ کے کہندے نے یار 2,00,000 بھی تھوڑا ہے. ہاں جی 1,00,000 اور دیاں گے. روزے پھر نال ہی روزے آ رہے سن, روزے جمعہ پڑھیا. ہاں جی 4,00,000 روپیہ نقد دے کے 2,00,000 دا ادھار کیتا, وہ بھی دے دیتا انہوں نے مکمل. 50,000 اٹان دیتی. میں گل ایک دسنا, تو نال اٹان دے کے کہندے نے کاری صاحب ہون نہیں میں کچھ دینا, بس ہون نہیں دینا. میں کہا جی صاحب جدو تسی دنیا تے آئے ہو کنیاں ملنا دے مالک سو,
ਅਖੇ ਇੱਕ ਪੈਸੇ ਦਾ ਵੀ ਨਹੀਂ, ਕੱਪੜਾ ਵੀ ਨਹੀਂ ਸੀ ਤਨ ਤੇ। ਮੈਂ ਆਖਿਆ ਜਨਾਬ ਹੁਣ ਕਿੰਨੀਆਂ ਮਿਲਾਂ ਨੇ? ਕਹਿੰਦੇ ਨੇ 7 ਮਿਲਾਂ ਮਾਸ਼ਾ ਅੱਲਾ। ਮੈਂ ਆਖਿਆ ਜੀ ਅਗਲੇ ਸਾਲ ਅੱਲਾ 8ਵੀਂ ਮਿਲ ਤੇ ਤੁਹਾਨੂੰ ਹੋਰ ਦੇ ਦੇਵੇ ਤੇ ਫਿਰ ਫਿਰ ਕੀ ਖਿਆਲ ਹੈ? ਹੈ ਤੁਸੀਂ ਜੋ ਮਿਸਾਲ ਤੌਰ ਤੇ ਜੇ ਅੱਲਾ ਕਹਿ ਦੇਵੇ ਬਸ ਹਾਜੀ ਤੈਨੂੰ 7 ਮਿਲਾਂ ਦੇ ਦੀਆਂ ਬੜਾ ਦੇ ਦਾ, ਹੁਣ ਅੱਗੋਂ ਤੋਂ ਮੈਂ ਨਹੀਂ ਦੇਣਾ ਤੇ ਤੁਸੀਂ ਵੀ ਨਾ ਦਿਆ ਜੀ। ਜਦੋਂ ਅੱਲਾ ਤੇ ਦੇ ਕੇ ਕਹਿੰਦਾ ਹੀ ਨਹੀਂ ਕਿ ਮੈਂ ਨਹੀਂ ਦੇਣਾ, ਕਿਉਂ ਜੀ? 1, 2, 3, 4 ਮਿਲਾਂ ਦੇ ਹਿਸਾਬ ਨਾਲ ਹੈ। ਅੱਲਾ ਜੇ ਅਗਲੇ ਸਾਲ ਨੂੰ 8ਵੀਂ ਮਿਲ ਤੁਹਾਨੂੰ ਦੇ ਦੇਵੇ, ਤੁਸੀਂ ਕੌਣ ਹੁੰਦੇ ਹੋ ਨਾ ਦੇਣ ਵਾਲੇ? ਬੜੀ ਗੱਲ ਕੀਤੀ ਗਾਰੀ ਸਾਹਿਬ ਬੜੀ। ਮੈਂ ਆਖਿਆ ਅੱਲਾ ਦੇ ਦੀਨ ਵਾਸਤੇ ਗੱਲ ਆਉਂਦੀ ਤਾਂ ਹੈ ਕਿ ਅੱਲਾ ਦੇ ਫਜ਼ਲ ਨਾਲ ਆਪਣੀ ਜ਼ਾਤ ਵਾਸਤੇ ਕਦੀ ਤੁਹਾਡੇ ਕੋਲ ਹੈ ਜੀ ਜਨਾਬ, ਅਗਰ ਦੀਨ ਵਾਸਤੇ ਵੀ ਤੁਹਾਨੂੰ ਕਿਸੇ ਅੱਲਾ ਦੇ ਵਲੀ ਨੇ ਲਿਆਂਦਾ, ਆਪੇ ਤੁਸੀਂ ਖਿਦਮਤ ਕੀਤੀ, ਅਸੀਂ ਤੇ ਚੱਲ ਕੇ ਨਹੀਂ ਨਾ ਆਏ। ਕਹਿੰਦਾ ਲੋਕ ਸਿਰਫ ਤੁਸੀਂ ਹੋ ਜਿਹੜਾ ਜਿਹਨਾਂ ਕੋਲ ਮੈਂ ਚੱਲ ਕੇ ਆਉਂਦਾ, ਵਰਨਾ ਅਕਸਰ ਮੌਲਵੀ ਮੇਰੇ ਕੋਲ ਜਾਂਦੇ ਰਹਿੰਦੇ ਨੇ। ਮੈਂ ਕਿਹਾ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਮੈਂ ਕਿਆਮਤ ਤੱਕ ਨਹੀਂ ਆਵਾਂਗਾ ਅੱਲਾ ਦੀ ਮਿਹਰਬਾਨੀ ਨਾਲ, ਸਿਰਫ ਔਰ ਸਿਰਫ ਤੁਸੀਂ ਵੱਡੇ ਹੋ, ਬਜ਼ੁਰਗ ਹੋ, ਇਸ ਨਾਤੇ ਨਾਲ ਤੁਸੀਂ ਬਿਮਾਰ ਹੋ, ਮੈਂ ਬਿਮਾਰ ਪੁਰਸੀ ਕਰ ਸਕਦਾ, ਲੇਕਿਨ ਮੰਗਣ ਵਾਸਤੇ ਆਪਣੀ ਜ਼ਾਤ ਵਾਸਤੇ ਅਸੀਂ ਨਹੀਂ ਆਵਾਂਗੇ ਤੁਹਾਡੇ ਕੋਲ। ਔਰ ਬਰਕਾ ਗੱਲ ਕਰਨ ਦਾ ਮਕਸਦ ਇਹ ਹੈ ਕਿ ਪਿਆਰੇ ਮੇਵੀਰ ਤਵੱਜੋ ਫਰਮਾ ਦਰਾ, ਗੱਲ ਸੁਣ ਦਰਾ, ਅੱਲਾ ਦੇ ਦਿੱਤੇ ਹੋਏ ਜੋ ਦੇਣਾ ਅੱਲਾ ਦੇ, ਜੇ ਅੱਲਾ ਮਿਲਾਂ ਦੀਆਂ ਲੈਣਾ ਲਾ ਦੇਵੇ ਦਰਜਨਾਂ ਦੇ ਹਿਸਾਬ ਨਾਲ ਮਿਲਾਂ ਤੇ 1,00,000, 2,00,000, 10,00,000 ਕਰੋੜ ਕੀ ਹੁੰਦਾ? ਕਿਉਂ ਜੀ ਹਰ ਸਾਲ, ਹਰ ਸਾਲ ਜੋ 20, 40, 20, 30 ਕਰੋੜ ਦੀ ਮਿਲ ਲੱਗ ਜਾਵੇ ਤੇ ਹਰ ਸਾਲ ਵਿੱਚੋਂ 1 ਕਰੋੜ, 2 ਕਰੋੜ, 10 ਕਰੋੜ ਵੀ ਖਰਚ ਕਰ ਦੇਵੇ ਤੇ ਅੱਲਾ ਹੋਰ ਦੇ ਦੇਗਾ? ਅੱਲਾ ਦੇ ਦਿੱਤੇ ਹੋਏ ਚੋਂ ਖਰਚ ਕਰਨਾ ਹੈ। ਫਰਮਾਇਆ ਈਮਾਨ ਤੋਂ ਬਾਅਦ, ਨਮਾਜ਼ ਤੋਂ ਬਾਅਦ, ਹਾਂਜੀ ਫਰਮਾਇਆ ਵਮਿੰਨਾ ਰਜ਼ਕਨਾਹੁਮ ਯੁਨਫਿਕੂਨ, ਅੱਲਾ ਦੇ ਦਿੱਤੇ ਹੋਏ ਰਿਜ਼ਕ ਵਿੱਚੋਂ ਖਰਚ ਵੀ ਕਰਦੇ ਨੇ। ਹਾਂ ਹਾਂ ਗੱਲ ਸੁਣੋ ਜਰਾ, ਅੱਲਾ ਦੇ ਕੁਰਾਨ ਦੇ ਹਵਾਲੇ ਨਾਲ 8 ਮਸਰਫ ਅੱਲਾ ਨੇ ਜ਼ਕਾਤ ਦੇ 8 ਮਸਰਫ ਨੇ, 8 ਜਗ੍ਹਾ ਤੇ ਜ਼ਕਾਤ ਖਤਮ ਖਰਚ ਹੋ ਸਕਦੀ ਹੈ। ਸੂਰਤ ਤੌਬਾ ਦੇ ਅੰਦਰ ਅੱਲਾ ਕਰੀਮ ਨੇ ਫਰਮਾਇਆ ਹਾਂਜੀ ਪਹਿਲਾ ਜਿਹੜਾ ਮਸਰਫ ਹੈ, ਇਨਮਸ ਸਦਕਤੁ ਲਿਲ ਫੁਕਰਾ, ਪਹਿਲਾ ਮਸਰਫ ਫਕੀਰਾਂ ਵਾਸਤੇ ਹੈ, ਜਿਹੜੇ ਵਿਚਾਰੇ ਬਿਲਕੁਲ ਹੀ ਹੈ ਜੀ, ਬਸ ਰੋਟੀ ਵੀ ਉਹਨਾਂ ਨੂੰ ਖਾਣ ਨੂੰ ਨਹੀਂ ਮਿਲਦੀ, ਐਸੇ ਫੁਕਰਾ ਬੋਰੀਆਂ ਨਸ਼ੀ, ਬਸ ਇਹ ਤਾਂ ਨਹੀਂ ਕਿ ਉਵੇਂ ਮੰਗਦੇ ਹੀ ਰਹਿਣ ਤੇ ਜਦੋਂ ਨੋਟ ਤਬਦੀਲ ਕਰਨੇ ਹੋਣ ਤੇ ਬੋਰੀਆਂ ਉਹਨਾਂ ਦੀਆਂ ਝੁੱਗੀਆਂ ਚੋਂ ਹੀ ਜ਼ਿਆਦਾ ਨਿਕਲਦੀਆਂ ਨੇ, ਹੈ ਜੀ ਜਮ੍ਹਾਂ ਕੀਤੇ ਹੋਏ ਨੋਟਾਂ ਦੀਆਂ ਜਦੋਂ ਤਬਦੀਲ ਕਰਨ ਦੀ ਆਵੇ, ਇਹੋ ਜਿਹੇ ਤੇ ਫਕੀਰ ਨਾ ਹੋਣ। ਅੱਲਾ ਮਾਫ, ਇਹੋ ਜਿਹੇ ਫਕੀਰ ਨੂੰ ਦੇਣਾ ਜ਼ਰੂਰੀ ਨਹੀਂ। ਫਕੀਰ ਹੈ ਜੀ ਬਿਲਕੁਲ ਕੰਗਾਲ ਹੋ ਗਿਆ ਵਿਚਾਰਾ, ਮੰਗਦਾ ਵੀ ਨਹੀਂ, ਕਿਉਂ ਜੀ? ਔਰ ਜ਼ਰੂਰਤਮੰਦ ਨੂੰ ਦਿਓ, ਲੱਭ ਕੇ ਦਿਓ, ਤਲਾਸ਼ ਕਰਕੇ ਦਿਓ। ਇਹ ਨਹੀਂ ਜਿਹੜਾ ਆਈ ਜਾਵੇ ਭਾਵੇਂ ਫਰਾਡੀ ਦੁਨੀਆ ਜਾਣਦਾ ਹੈ ਜੀ, ਝੋਵੇ ਭਾਵੇਂ ਪਰਾਂ ਬਹਿ ਕੇ ਸੂਟੇ ਲਾਉਣ ਵਾਲਾ ਹੋਵੇ, ਹੈ ਜੀ ਜਨਾਬ ਹੈ ਉਹਨੂੰ ਆਜੂ ਗਿਆ ਜੀ ਦੇ ਦਿਓ, ਆਜੂ ਗਿਆ ਦੇ ਦਿਓ, ਲੈ ਬਸ ਠੀਕ ਹੈ, ਤੂੰ ਨੇਕੀ ਕਰ ਲਈ, ਹੈ ਜੀ ਜਿਹੜਾ ਆ ਗਿਆ ਉਹਨੂੰ ਦੇ ਦਿਓ, ਜਿਹੜਾ ਆ ਗਿਆ ਨਹੀਂ ਨਹੀਂ ਨਹੀਂ। ਫੁਕਰਾ ਜਿਹੜੇ ਜ਼ਰੂਰਤਮੰਦ ਮੁਸਤਹਿਕ ਨੇ, ਪਹਿਲਾ ਜ਼ਕਾਤ ਦਾ ਮਸਰਫ ਇਹ ਹੈ, ਫਰਮਾਇਆ ਫਕੀਰ ਲੋਕਾਂ ਨੂੰ ਦੇਣੀ ਹੈ। ਔਰ ਦੂਸਰਾ ਅਲ ਮਸਕੀਨ, ਦੂਸਰਾ ਮਿਸਕੀਨਾਂ ਨੂੰ, ਅਲਾਮਿਲੀਨਾ ਅਲੈਹਾ, ਜਿਹੜੇ ਜ਼ਕਾਤ ਇਕੱਠੀ ਕਰਨੇ ਵਾਲੇ, ਕਿਉਂ ਜੀ ਜ਼ਕਾਤ ਇਕੱਠੀ ਕਰਨ ਵਾਲੇ ਜਨਾਬ ਹੋਰ ਕੰਮ ਨਹੀਂ ਕਰ ਸਕਣਗੇ, ਦਿਨ ਰਾਤ ਇਸ ਮਾਮਲੇ ਦੇ ਅੰਦਰ ਤਗੋ ਦੋ ਕਰਨਗੇ, ਆਖਰ ਉਹਨਾਂ ਦੇ ਬੱਚਿਆਂ ਦੀ ਰੋਜ਼ੀ ਦਾ ਕੀ ਬਣੇਗਾ? ਆਸਮਾਨ ਵਾਲੇ ਨੇ ਫਰਮਾਇਆ ਉਹਦੇ ਵਿੱਚੋਂ ਉਹਨਾਂ ਦੀ ਤਨਖਾਹ ਲਗਾਈ ਜਾ ਸਕਦੀ ਹੈ, ਉਹਨਾਂ ਦੀ ਜ਼ਰੂਰਤ ਜਾਇਜ਼ ਜਾਇਜ਼, ਗੁਲਸ਼ਰੇ ਨਹੀਂ ਉਡਾਉਣੇ, ਫਰਾਡ ਨਹੀਂ ਕਰਨੇ, ਜਾਇਜ਼ ਜਾਇਜ਼। ਇਹ ਨਹੀਂ ਕਿ ਪੂਰੇ ਦਾ ਪੂਰਾ ਹੈ ਜੀ ਜ਼ਕਾਤ ਹੋਵੇ, ਹੱਜ ਹੋਵੇ, ਨੇਕੀ ਦਾ ਕੰਮ ਹੋਵੇ, ਉੱਥੋਂ ਪੂਰੀਆਂ ਜਨਾਬ ਬਾਹਰ ਦੇ ਬੈਂਕ ਹੀ ਭਰ ਦਿਓ ਲੁੱਟ ਕੇ ਗਰੀਬਾਂ ਨੂੰ, ਹੈ ਇਹ ਨਹੀਂ ਤਰੀਕਾ। ਨਾ ਨਾ, ਫਰਮਾਇਆ ਜ਼ਕਾਤ ਵਿੱਚੋਂ ਹੈ ਜੀ ਹੱਜ ਦੇ ਮਾਮਲੇ ਵਿੱਚੋਂ ਸਿਰਫ ਉਸ ਬੰਦੇ ਦੀ ਮਿਹਨਤ ਦਾ ਉਹਦੀ ਤਨਖਾਹ ਮੁਕਰਰ ਕੀਤੀ ਜਾ ਸਕਦੀ ਹੈ, ਫਰਾਡ ਕਰਨ ਦੀ ਇੱਕ ਪੈਸੇ ਦੀ ਵੀ ਇਜਾਜ਼ਤ, ਖਿਆਨਤ ਦੀ ਇੱਕ ਟੇਕ ਟਕੇ ਦੀ ਇਜਾਜ਼ਤ ਨਹੀਂ। ਔਰ ਜਿਹੜੀਆਂ ਕੌਮਾਂ ਦੇ ਅੰਦਰ ਇਹ ਬਾਤ ਆਮ ਹੋ ਗਈ, ਜਿਹੜੀਆਂ ਕੌਮਾਂ ਨੇ ਬਦਧਿਆਨਤੀ ਨੇ ਔਰ ਖਿਆਨਤ ਨੂੰ ਕਬੀਰਾ ਗੁਨਾਹ ਸਮਝਿਆ, ਇਹਦੀ ਸਜ਼ਾ ਮੌਤ ਰੱਖੀ ਹੈ। ਅੱਲਾ ਦੇ ਫਜ਼ਲ ਨਾਲ ਵੇਖੋ, ਉਹ ਭਾਵੇਂ ਰੱਬ ਨੂੰ ਮੰਨਣ ਭਾਵੇਂ ਨਾ ਮੰਨਣ, ਜਿਹੜੇ ਕੁਰਾਨ ਦੇ ਸੁਨਹਿਰੀ ਅਸੂਲਾਂ 'ਤੇ ਅਮਲ ਕਰਦੇ ਨੇ, ਹੈ ਜੀ ਉਹਨਾਂ ਦੀ ਪੂਰੀ ਦੁਨੀਆ 'ਤੇ ਇੱਕ ਤਾਕ ਬੈਠੀ ਹੋਈ। ਲੋਕ ਫਿਰ ਕਹਿੰਦੇ ਨੇ ਯਾਰ ਸਾਡੇ 'ਤੇ ਝੂਠੀ ਝੂਠ ਹੈ, ਸਾਡੇ 'ਤੇ ਬੇਈਮਾਨੀ ਬੇਈਮਾਨੀ ਹੈ, ਕਰਪਸ਼ਨ ਹੀ ਕਰਪਸ਼ਨ ਨੇ, ਹੈ ਜੀ ਉਹ ਲੋਕ ਕਾਫਰ ਨੇ, ਕੁਰਾਨ ਨੂੰ ਨਹੀਂ ਮੰਨਦੇ, ਅੱਲਾ ਨੂੰ ਨਹੀਂ ਮੰਨਦੇ, ਲੇਕਿਨ ਇਹਦੇ ਬਾਵਜੂਦ ਉਹ ਲੋਕ ਜਨਾਬ ਕਰਪਸ਼ਨ ਨਹੀਂ ਕਰਦੇ, ਉਹ ਲੋਕ ਕਾਮਯਾਬ ਨੇ, ਇੱਕ ਝੂਠ ਨਹੀਂ ਬੋਲਦੇ। ਸਾਡਿਆਂ ਨੇ ਕਦੀ ਜ਼ਿੰਦਗੀ ਵਿੱਚ ਸੱਚ ਬੋਲਿਆ ਨਹੀਂ ਆਪਣੀ ਕੌਮ ਦੇ ਨਾਲ,
ਹੈ ਉਹਨਾਂ ਨੇ ਕਦੀ ਝੂਠ ਨਹੀਂ ਬੋਲਿਆ, ਸੱਚੀ ਸੱਚੀ ਗੱਲ ਕਰ ਦਿੰਦੇ ਨੇ। ਇਹਨਾਂ ਨੇ ਆਖਿਆ ਇੰਝ ਹੋ ਗਿਆ, ਇੰਝ ਹੋ ਗਿਆ, ਉਹਨੇ ਜਾ ਕੇ ਸਿੱਧਾ ਆਖਿਆ। ਉਹਨੇ ਕਿਹਾ ਕੋਈ ਗੱਲ ਨਹੀਂ ਹੋਈ, ਨਾ ਤੇ ਡਰੋਨ ਹਮਲੇ ਬੰਦ ਹੋਣਗੇ, ਨਾ ਜਨਾਬ ਹਾਂਜੀ ਡੂਮੋਰ ਦੇ ਜਿਹੜੇ ਵਾਅਦੇ ਹਾਂਜੀ ਮਜ਼ੀਦ ਮੁਤਾਲਬਾਤ ਨੇ ਉਹ ਬੰਦ ਹੋਣਗੇ, ਕੋਈ ਚੀਜ਼ ਖਤਮ ਨਹੀਂ ਹੋਣ ਲੱਗੀ, ਬਲਕਿ ਇਹ ਸਾਡੇ ਫਲਾਂ ਫਲਾਂ ਮੁਤਾਲਬੇ ਕਰੋਗੇ ਤੇ ਠੀਕ ਹੈ। ਆਪਣੀ ਲੋੜ ਨੂੰ ਉਹਨਾਂ ਨੇ ਕਿਹਾ ਹਾਂਜੀ ਇਹ ਸਪਲਾਈ ਬਹਾਲ ਕੀਤੀ ਆਪਣੀ ਜ਼ਰੂਰਤ ਨੂੰ, ਹਾਂਜੀ ਮਰਦੇ ਸਨ ਕਿ ਜਨਾਬ 48 ਮੁਲਕਾਂ ਦੀ ਅਸੀਂ ਜਨਾਬ ਹਾਂਜੀ ਇਹ ਜਿਹੜੇ ਨੀਟੋ ਦੇ ਮਾਲਕ ਨੇ ਮੁਖਾਲਫਤ ਮੁੱਲ ਨਹੀਂ ਲੈ ਸਕਦੇ, ਲੇਕਿਨ ਮੁਸਲਮਾਨ ਹੋਏ ਜਿਹੜਾ ਆਪਣੇ ਦੀਨ ਦੀ ਆਪਣੀਆਂ ਸਰਹੱਦਾਂ ਦੀ ਹਿਫਾਜ਼ਤ ਕਰਦਾ ਹੈ, ਉਹ ਇਹ ਨਹੀਂ ਵੇਖਦਾ 40 ਨਹੀਂ 40 ਸਾਲ ਮਾਲਕ ਕਿਉਂ ਨਾ ਹੋਣ, ਸਾਰਾ ਜਗ ਖਿਲਾਫ ਹੋ ਜਾਵੇ। ਹਜ਼ਰਤ ਇਬਰਾਹੀਮ ਅਲੈਹਿਸ ਸਲਾਮ ਕੱਲੇ ਤੇ ਅੱਲਾ ਨੇ ਉਹਨਾਂ ਨੂੰ ਕੱਲਿਆਂ ਨੂੰ ਉਮਤ ਆਖਿਆ, ਕੱਲੇ ਹੀ ਉਮਤ ਹੈ। ਇੱਥੇ ਇੰਨੇ ਮੁਸਲਮਾਨ ਇੰਨੇ ਵੱਡਿਆਂ ਹੀ ਨਹੀਂ ਮੁੱਕਦੇ, ਕਿਉਂ ਜੀ ਮੁੱਕੇ ਨੇ, ਵੱਢ ਨਹੀਂ ਰਹੇ, ਵੱਢਦੇ ਹੀ ਪੈ ਰਹੇ, ਮੁੱਕੇ ਨੇ ਹੋਰ ਵੱਧਦੇ ਹੀ ਜਾਂਦੇ ਨੇ, ਇੰਨੇ ਮੁਸਲਮਾਨ ਜਿਹੜੇ ਵੱਡਿਆਂ ਨਾ ਮੁੱਕਣ, ਲੇਕਿਨ ਇਤਨੇ ਜ਼ਲੀਲੋ ਖਾਰ, ਇਤਨੇ ਰਿਸਵਾ, ਇਹਦੀ ਵਜ੍ਹਾ ਕੀ ਹੈ ਪਿਆਰੇ? ਉਹ ਮਹਿਸੂਸ ਨਹੀਂ ਕਰਨਾ, ਮੈਂ ਆਪਣੀ ਵੀ ਬਾਤ ਕਰ ਰਿਹਾ ਤੁਹਾਡੀ ਵੀ, ਅਸੀਂ ਬਾਤ ਕਿਸੇ ਦੇ ਖਿਲਾਫ ਨਹੀਂ ਮੈਂ ਕਰਦਾ, ਆਪਣੀ ਸਲਾਹ ਵਾਸਤੇ ਸੋਹਣਿਆ, ਵਜ੍ਹਾ ਕੀ ਹੈ? ਮੁਸਲਮਾਨ ਮੁਸਲਮਾਨ ਤੇ ਬੁਲੰਦ ਹੁੰਦਾ, ਕਿਉਂ ਜੀ? ਮੁਸਲਮਾਨ ਤੁਸੀਂ ਤੇ ਬੁਲੰਦ ਹੋ, ਹਕੂਮਤਾਂ ਤੁਹਾਡੀਆਂ ਨੇ, ਚੌਧਰਾਂ ਤੁਹਾਡੀਆਂ ਨੇ, ਚੌਧਰਾਹਟ ਤੁਹਾਡੀ, ਸਲਤਨਤਾਂ ਤੁਹਾਡੀਆਂ, ਅਗਰ ਤੁਸੀਂ ਮੋਮਿਨ ਹੋ, ਮੋਮਿਨ ਬਣੀਏ ਤੇ ਫਿਰ ਜਨਾਬ ਵਾਰੇ ਨਿਆਰੇ ਨੇ, ਰੱਬ ਦਾ ਵਾਅਦਾ ਤੇ ਪੂਰਾ ਹੁੰਦਾ ਹੀ ਹੁੰਦਾ, ਕਿਉਂ ਜੀ? ਬੰਦਾ ਰੱਬ ਨਾਲ ਸਹੀ ਦਿਲੋਂ ਮੋਮਿਨ ਬਣ ਕੇ ਵਿਖਾ ਦੇਵੇ ਤੇ ਰੱਬ ਦੀ ਮਦਦ ਫਿਰ ਆਈ ਆਈ, ਹਾਂ ਹਾਂ ਅੱਲਾ ਦੀ ਮਦਦ ਫਿਰ ਆਏਗੀ। ਜਿਹੜੇ ਮੁਖਲਿਸ ਲੋਕ ਅੱਲਾ ਦੀ ਕਸਮੇ ਨਿਕਲੇ ਨੇ ਨਾ, ਅੱਲਾ ਤਾਲਾ ਨੇ ਉਹਨਾਂ ਦੇ ਖਲਾਸ ਨੂੰ ਭਾਗ ਲਾਣਾ, ਉਹਨਾਂ ਦਾ ਖੂਨ ਰੰਗ ਲਿਆਏਗਾ ਇਨਸ਼ਾਅੱਲਾ, ਔਰ ਪੂਰੀ ਦੁਨੀਆ ਤੇ ਇਹ ਨਹੀਂ ਇੱਥੇ ਸਾਰੇ ਜਹਾਨ ਦੀਆਂ ਕੰਧਾਂ ਕਾਲੀਆਂ ਕਰਕੇ, ਸਾਰੇ ਜਹਾਨ ਦੀ ਦੌਲਤ ਇਕੱਠੀ ਕਰਕੇ ਉਹਦੇ ਰੁਪਈਆ ਵੀ ਨਾ ਘੱਲਾਂ, ਮੈਂ ਆਪਣੀ ਗੱਲ ਕਰਨਾ ਤੇ ਕਾਹਦਾ ਜਿਹਾਦ, ਇਹਦੇ 'ਚ ਮੇਰਾ ਤਾਂ ਕੋਈ ਹਿੱਸਾ ਨਹੀਂ। ਜਿਹਾਦ ਤੇ ਉਹ ਜਿਹੜੇ ਲੋਕ ਓਏ ਖਰਬਾਪਤੀ ਅੱਧੇ ਅਰਬ ਦਾ ਮਾਲਿਕ ਉਸਾਮਾ ਬਿਨ ਲਾਦਨ ਅੱਧੇ ਅਰਬ ਦਾ ਮਾਲਿਕ ਹੈ ਜੀ, ਲੇਕਿਨ ਜਨਾਬ ਸਾਰਾ ਕੁਝ ਛੱਡ ਕੇ ਪਹਾੜਾਂ 'ਚ ਰੁਲ ਗਿਆ ਅੱਲਾ ਦੇ ਦੀਨ ਵਾਸਤੇ, ਅੱਲਾ ਨੇ ਉਹਦੀ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਉਹਦੀ ਸ਼ਹਾਦਤ ਨੂੰ ਰੰਗ ਲਿਆਣਾ ਅੱਲਾ ਦੇ ਫਜ਼ਲ ਨਾਲ, ਇੱਕ ਦਿਨ ਆਏਗਾ ਉਹਦੀ ਤਹਿਰੀਕ ਪੂਰੀ ਦੁਨੀਆ ਤੇ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਉਹਦੀ ਉਹਨਾਂ ਦੀ ਹਕੂਮਤ ਹੋਏਗੀ ਪੂਰੀ ਦੁਨੀਆ ਤੇ, ਜਿਤਨੇ ਮਰਜ਼ੀ ਪਾਪੜ ਵੇਲ ਲੈਣ, ਭਾਵੇਂ ਸਾਰੇ ਸਿਰ ਜੋੜ ਕੇ ਬਹਿ ਜਾਣ, ਨਵਾਜ਼ ਸ਼ਰੀਫ ਰਲ ਜਾਵੇ, ਇਮਰਾਨ ਖਾਨ ਰਲ ਜਾਵੇ, ਦੂਸਰੇ ਤੀਸਰੇ ਸਾਰੇ ਪਾਕਿਸਤਾਨ ਇੰਗਲਿਸਤਾਨ ਪੂਰਾ ਅਮਰੀਕਾ ਤੇ ਯਹੂਦੀ ਲਾਬੀ ਈਸਾਈ ਸਾਰੇ ਜਾਣ ਦੇ ਮੁਸਲਮਾਨ ਮੁਤਹਿਦਾ ਅਰਬ ਅਮਾਰਾਤ ਸਾਰੇ ਰਲ ਜਾਣ, ਰੱਬੇ ਕਾਬਾ ਦੀ ਕਸਮ ਖਾ ਕੇ ਕਹਿਣਾ, ਉਹਨਾਂ ਦਾ ਇਖਲਾਸ ਇੱਕ ਦਿਨ ਰੰਗ ਲਿਆਏਗਾ, ਅੱਲਾ ਉਹਨਾਂ ਨੂੰ ਫਤਿਹ ਦੇਗਾ। ਔਰ ਪਹਿਲੇ ਇਹਨਾਂ ਨੇ ਕਚੂੰਬਰ ਕੱਢਣਾ ਹੈ, ਟੁਕੜੇ ਕਰਨੇ ਨੇ, ਤੇ ਇਹ ਜਿਹੜੇ ਮੁਨਾਫਕ ਮੁਸਲਮਾਨ ਨੇ ਇਹਨਾਂ ਦੇ ਕੱਢਣੇ ਟੁਕੜੇ ਕਰਨੇ ਨੇ ਇਨਸ਼ਾਅੱਲਾ। ਇੱਕ ਵਕਤ ਆਉਣ ਵਾਲਾ, ਤੁਸੀਂ ਵੇਖੋਗੇ ਅੱਲਾ ਤੁਹਾਡੀਆਂ ਜ਼ਿੰਦਗੀਆਂ ਦੇ ਅੰਦਰ ਉਹ ਵਕਤ ਲਿਆਵੇ। ਬਰਕਾ ਮੈਂ ਅਰਜ਼ੇ ਕਰ ਰਿਹਾ ਮੇਰੇ ਸੋਹਣੇ ਭਾਈਓ, ਪਿਆਰੇ ਵੀਰੋ, ਤਵੱਜੋ ਫਰਮਾਨਾ ਜ਼ਰਾ, ਗੱਲ ਸੁਣਿਆ ਜੇ, ਕਿ ਮੈਂ ਅਰਜ਼ੇ ਕਰ ਰਿਹਾ ਸਾਂ ਵੱਲ ਆਮਿਲੀਨਾ ਅਲੈਹਾ, ਜਿਹੜੇ ਬੰਦੇ ਜ਼ਕਾਤ ਇਕੱਠੀ ਕਰਨ ਵਾਲੇ ਉਹ ਵੀ ਮਸਰਫ ਉਹਨਾਂ ਦੀ ਤਨਖਾਹ ਮੁਕਰਰ ਕੀਤੀ ਜਾ ਸਕਦੀ ਹੈ। ਫਰਮਾਇਆ ਵੱਲ ਮੁਅੱਲਫਤੀ ਕੁਲੂਬੁ ਵੱਲ ਮੁਅੱਲਫਤੀ ਕੁਲੂਬੁਹੁਮ, ਔਰ ਉਹਨਾਂ ਦੇ ਹਾਂਜੀ ਜਿਹੜੇ ਗੈਰ ਮੁਸਲਿਮ ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਦਿਲ ਇਸਲਾਮ ਵੱਲ ਜੁੜੇ ਹੁੰਦੇ ਨੇ, ਇਸਲਾਮ ਵੱਲ ਮਾਇਲ ਹੁੰਦੇ ਨੇ, ਫਰਮਾਇਆ ਉਹਨਾਂ ਤੇ ਵੀ ਜ਼ਕਾਤ ਲੱਗ ਸਕਦੀ ਹੈ। ਵਾ ਫਿਰ ਰਿਕਾਬ, ਫਿਰ ਰਿਕਾਬ, ਰਿਕਾਬ ਕੀ ਹੈ? ਰਿਕਾਬ ਕਹਿੰਦੇ ਗਰਦਨ ਨੂੰ, ਯਾਨੀ ਗੁਲਾਮ ਆਜ਼ਾਦ ਕਰਾਉਣੇ ਵਾਸਤੇ ਵੀ ਜ਼ਕਾਤ ਦਿੱਤੀ ਜਾ ਸਕਦੀ ਹੈ। ਗੁਲਾਮ ਆਜ਼ਾਦ ਕਰਾਉਣਾ ਹੋਵੇ ਜ਼ਕਾਤ ਦਾ ਪੈਸਾ ਖਰਚ ਹੋ ਸਕਦਾ ਹੈ। ਵਲ ਗਾਰਿਮੀਨ, ਔਰ ਮਕਰੂਜ਼ ਬੰਦਿਆਂ ਦਾ ਕਰਜ਼ ਉਤਾਰਨ ਵਾਸਤੇ ਵੀ ਜ਼ਕਾਤ ਦੇ ਸਕਦੇ ਹੋ। ਵਫੀ ਸਬੀਲਿਲਲਾ, ਫੀ ਸਬੀ ਅੱਲਾ ਦੀ ਰਾਹ ਅੰਦਰ, ਅੱਲਾ ਦੀ ਰਾਹ ਜਿਹਾਦ, ਕਿਉਂ ਜੀ? ਅੱਲਾ ਦੀ ਰਾਹ ਇਸੇ ਤਰੀਕੇ ਨਾਲ ਮਦਾਰਸ ਨੇਕ ਜਗ੍ਹਾ ਤੇ ਖਰਚ ਕੀਤੀ ਜਾ ਸਕਦੀ ਹੈ ਮਦਰਸਿਆਂ ਵਾਸਤੇ, ਔਰ ਜਨਾਬ ਦੀਨ ਦੀ ਇਸ਼ਾਅਤ ਵਾਸਤੇ ਜ਼ਕਾਤ ਦਾ ਪੈਸਾ ਖਰਚ ਕੀਤਾ ਜਾ ਸਕਦਾ ਹੈ। ਉਲਮਾ ਦਾ ਬਾਜ਼ ਉਲਮਾ ਕਹਿੰਦੇ ਨੇ ਮਸਜਿਦ ਤੇ ਵੀ ਲੱਗ ਸਕਦੀ ਹੈ, ਲੇਕਿਨ ਮੇਰਾ ਆਪ ਜ਼ਿਹਨ ਹੈ ਕਿ ਮਸਜਿਦ ਦੇ ਉੱਤੇ ਨਹੀਂ ਜੀ ਨਹੀਂ ਲਾਣੀ ਚਾਹੀਦੀ, ਕਿਉਂ ਜੋ ਅੱਲਾ ਤਾਲਾ ਨੇ ਇੰਨਾ ਨਵਾਜ਼ਿਆ ਹੁੰਦਾ ਜਿਹੜਾ ਜ਼ਕਾਤ ਦੇ ਸਕਦਾ ਹੈ, ਜ਼ਕਾਤ ਤੋਂ ਇਲਾਵਾ ਵੀ ਅੱਲਾ ਦੇ ਘਰ ਤੇ ਪੈਸਾ ਲਾ ਸਕਦਾ ਹੈ।
اللہ دے گھر تے پیسہ لین واسطے لان واسطے اے یتیماں مسکیناں اے میل کچیل اے یتیماں دی غریباں دی مدارس دی طالب علماں دی جناب اللہ دی راہ اندر جہاد کرنے والیاں واسطے اللہ اکبر اللہ اللہ اس واسطے جناب اللہ دی راہ دے اندر جناب اس طرح وابن السبیل اللہ اکبر جڑے مسافر لوگ نے انہاں واسطے خرچ کیتی جا سکدی اے اللہ اکبر زکات لیکن مسجد دے اتے خالص پیسہ لانا چاہیدا ہے زکات تو علاوہ لانا چاہیدا ہے ہاں جی تو پیسہ لائیں گا اپنی سید دے اتے ضروری نہیں کروڑ دو کروڑ نہ تیرے کول 10 روپیے نے زکات تو علاوہ تو 10 دے دے اللہ دی قسمیں اللہ تیرے اخلاص نو بھاگ لائے گا مل پینا ہے تیرے اخلاص دا پینا ہے اللہ تیرے واسطے جنت وچ محلات بنا دے گا محل بن جان گے جنت اندر اللہ اکبر اللہ جی جی اگے اللہ کریم اے اٹھ مصرف بیان فرمائے نے نا نال فرمایا فریضۃ من اللہ واہ قرآن واہ قرآن اے اللہ دی طرف فریضہ اے اللہ دی طرف فرض اے اللہ علیم حکیم اللہ علیم جانے والا اے حکمتاں والا اے اللہ اکبر اللہ جی کئی لوگ ایسے نے جڑے سوال نہیں کر دے کیوں جی خالد صاحب تسی تے خالد بھائی ماشاءاللہ کہندا ہے نا تے دو دن پہلے چا کچھ دن پہلے گل دسی کہندے نے میں بڑی بڑی دور تہاڈے کول بڑا پرانا تہاڈے مگر پجیا پھرنا ہے جی ماں جتھے جتھے تسی ہو تے مگر مگر اسی ہاں فروغ ٹاؤن دا حوالہ برکت پورے دا حوالہ مرکب اللہ تعالی انہاں دے پیار نو قبول فرماوے کئی لوگ انج دے ہوندے نے تسی ٹرے پھردے ہو وہاں وچ گھول مل کے تانوں پتہ ہے ہو جے لوکاں دا کئی لوگ منگدے نہیں سوال نہیں کردے اپنی غربت نو ظاہر بھی نہیں ہون دیندے انہاں لوکاں نو زکات دیو انہاں نو زکات دیو جی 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 اگے اے ویکھے نا اللہ نے قران مجید اندر ارشاد فرمایا ہے نا حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام جدو اپنی امی جان دا ہن جی دفاع کردے نے انہاں دی عظمت بیان کردے ہویاں اللہ فرمایا ہے پیارے عیسیٰ تیری ماں دی عظمت تے حرف آ رہے ہے بول میرے عیسیٰ بول حضرت عیسیٰ علیہ السلام بولے ماں دی عظمت اندر اور فرماندے کہ قال عبد اللہ میں اللہ دا بندہ آتانی الکتاب وجعلنی نبیا مینوں اللہ نے کتاب دتی ہے میں اللہ دا نبیاں نبی ہون دے باوجود وی نال فرمایا عزتاں تے عظمتاں ہون دے باوجود وی بڑے اچے مقام تے پروٹوکول نے بڑے اللہ کریم نے مینوں شان عطا فرمائے نے وجعلنی مبارکاً عین مبارکاً اینما کنتو جتھے کتھے بھی ہوما اللہ نے مینو باعث برکت بنایا اللہ کریم نے میری عزت بنائی وی آئی پی میرے مقام بڑھائے لینا فرمایا نال یہ دے باوجود بھی مقام زیادہ مل جائے مرتبہ زیادہ مل جائے احکام تے عمل بھی بہتا کرنا لازم آندا ہے احکام دے اتے عمل زیادہ کرنا لازم آندا ہے جدو مرتبے بہتے مل جان مقام زیادہ مل جان تے اونا تے اعمال بھی زیادہ کرنے لازم نبی سونے دے ایڈا مقام سی آپ نے فرمایا باقی امت واسطے فرض نہیں ضروری نہیں آپ نے تہجد ایویں پڑھی جویں فرض ہوندی ہے اشراق اسی طرح پڑھی جویں فرض کیوں مقام زیادہ ملے اللہ فرمایا سونے ہاں ان شانیک ہو البتر اللہ فرمایا انا اعطیناک الکوثر فصل لربک ونہر بلائیاں سونے تیرے واسطے پروٹوکول تیرے واسطے عظمتاں شانہ بلندیاں تیرے واسطے سونیا ہن تیرے اتے شکریہ بھی زیادہ لازم آندا ہے بس فصلی لی ربی کا وانحر بس اپنے رب دی نماز پڑھی جا اور قربانی دیتی جاؤ اگلے کام اللہ فرمایا سی جانیے ساڑا کام جانے اے دشمن گلہ کرنے والا اے بے نام و نشان رہے گا اے دا نام ہی مٹ جائے گا برکت اللہ سونے نے ارشاد فرمایا مالک دا اعلان ہویا ہے نا اللہ کریم فرما دے رہے نا ادھر ویکھنا ذرا ہاں جی اللہ نے فرمایا عیسیٰ اعلان فرما دیو حضرت عیسیٰ علیہ السلام اعلان فرما رہے نے فرما دے نے وجعلنی مبارکاً اینما کنت واوصانی بالصلاۃ والزکاۃ ما دمت حیا فرمایا اینو اللہ نے
اے جناب نصیحت فرمائیے کہ میرے بندے عیسیٰ جدو تک زندہ رمی نماز بھی پڑھتا رمی تے زکات بھی سبحان اللہ زکات بھی دیندہ رمی ما دم تو حیا. حضرت عیسیٰ کہندے نے میرے حکم دیتا ہے جب میں نماز بھی پڑھتا رواں زکات بھی دیندہ رواں جدو تک میں زندہ رواں. اللہ جی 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 میرے پیارے بھائی توجہ فرمانا نا اسے واسطے تے میں عرض کر رہا سا نا قرآن پاک اندر جناب 82 مقام اے خوجے نے 82 جگہ تے زکات نکالنے دا تاکیدی حکم آیا ہے تاکید نال حکم دیتا گیا ہے نماز دے نال جڑا زکات نہیں دیندا او اسلام نو پورا نہیں کردا. زکات ٹائم نال کڈنی ہوئے گی سال سال تو پہلے تسی دے سکتے ہو حساب سال بعد ہی کرنا ہے کیوں جی پہلے زکات دا کر کے پیسہ ضرورت دی جگہ تے وقت تو پہلے خرچ کر سکتے ہو بعد وچ نہیں. اے نہیں زکات دا کڈ کے سائڈ تے کر لیا ہے صرف کاغذاں چ کڈیا لکھت پڑھ دے دیا دے دیا انہاں پیسیاں چ انہیں ہور کما کے تے پھر وہ دینے نے ہے جی سال لگ جائے دے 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 اے طریقہ نہیں گا. جی جی زکات ادا کرن دا زکات ادا کرو اور فرمایا جڑا نماز دے نال زکات ادا کرے گا جی انہیں اسلام نو پورا کیتا ہے جڑا زکات نہیں کرتا انہیں اسلام نو مکمل نہیں کیتا. اور فرمایا وَلَمْ يَمْنَعُوا زَكَاةَ أَمْوَالِهِمْ إِلَّا مُنِعُ الْقَطَرَ مِنَ السَّمَاءِ. فرمایا جڑا بندہ زکات روک لیندا اپنے مال دی ہاں جی او تے اللہ دی طرف آسمانا تو رحمت دیاں بارشاں روک لیندا ہے بارشاں نہیں وسدیاں پھر اگر وسن گیا تے سیلاب بن گئے عذاب ہے نہ وسن گیا تا وی خشک سالیاں نال مرنا ہے اگر وسن گیا تا وی مارن واسطے عذاب بن کے وسن گیا رحمت دی بارش نہیں وسے گی اگر لوگ زکات نہ دین گے. ہاں رحمت نہیں آدیاں. جی جی میرے ویر اگے چل کے فرمایا ہے لول البائم لول البائم جی اللہ کریم نے فرمایا جی لغم اللہ کریم فرما دے نے جی اگر چوپائے نہ ہوں دے لول البائم لن یمطروا پھر کدی بارش دا قطرہ بھی نہ وسدا. اے چپایاں واسطے اللہ بارش وسا دیندا ہے ڈنگراں ڈھوراں واسطے کیڑیاں مکوڑیاں واسطے انہاں دی روزی فراخ کرن واسطے ہے جی کیوں وہ اللہ دی نافرمانی نہیں کردے. اگر وہ نانا ہوندے زمین تے اللہ فرما دے نے زکات نہ دینے دی وجہ کر کے آسمان تو ایک قطرہ بوند بارش دی نہ گردی. اے جے دا ترجمہ جی پیارے بھائی. اور فرمایا وَمَنْ أَقَامَ الصَّلَاةَ وَلَمْ يُؤْتِ الزَّكَاةَ فَلَيْسَ بِمُسْلِمٍ يَنفَعُهُ عَمَلُهُ. فرمایا جڑا بندہ نماز تے پڑھ دے زکات ادا نہیں کردا او فرمایا اے ہو جا مسلمان نہیں اے کہ او دا جی عمل انہوں فیدہ دے وے. فرمایا نماز بھی روزہ بھی حج بھی ہے جی دوسرے عمل بھی انہوں فائدہ انہوں دا ثواب نہیں ملے گا جڑا بندہ زکات نہیں دیندا. اتنا اہم ترین مسئلہ جے ہاں ہاں زکات دے بارے دے اندر پیارے نبی صلی اللہ علیہ وسلم معراج والی رات گئے اللہ دے پیارے نبی حضرت جبریل دے نال نے آپ صلی اللہ علیہ وسلم دی نظر پئی کچھ انج دے لوگ ویکھے جنہاں دے اگے پیچھے ماس ڈھلک رہا ہے. ماس سمجھ دیو جی ماس جلد اور گوشت یعنی گوشت ڈھلک رہا ہے اگے پیچھے ماس لٹکدا پیا ہے اور جانوراں دی طرح ہنی تھور ایک درخت ہے جانور بھی صحیح مانیاں دے اندر انہوں چبا سکدے. فرمایا تھور اور کانٹے اور دوزخ دے گرم پتھر کھا رہے نے گرم پتھر پہ کھاندے رہے پتھر چباندے پہ نے جہنم دے دوزخ دے پتھر. اللہ اکبر تھور اور کانٹے دار ہیں جی جناب درخت جڑے نے ہیں جی او کھا رہے نے چبا رہے نے. پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے پوچھیا من ہؤلاء یا جبریل اے جبریل اے کون لوگ نے. قال هؤلاء الذين لا يؤدون
صدقات اموالهم اے او لوگ نے جڑے اپنے صدقات جناب اپنے مالاں چو صدقات نہیں دیندے زکات نہیں دیندے اے زکات نہ دینے والے لوگ نے نا اس واسطے اللہ دے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا زکات نہ دینے دے نقصانات بڑے رہے زکات دیو گے مال اندر برکت ہوئے گی معاشرے دی اصلاح ہو جائے گی زکات دین نال مال وچ برکت ہوندی ہے معاشرے دی اصلاح ہو جاندی ہے کیویں ادھر کوئی ایک بندہ رات نو زکات دے پیسے لے کے نکلیا جناب ویکھدا ہے گلیاں دے وچ ایک بندہ پھردا ہویا او سی ڈاکو اونوں ہولی دینے زکات دتی کسے نو پتہ نہ لگ جاوے لوک کے دے جاواں چھپ کے کسے دوسرے ہاتھ نو پتہ نہ لگے او مشہوری کران والا نہیں سی نا اتنے تے مولوی اللہ معاف فرمائے فرض بھی نہ پڑھن تے جناب نفلان دے بارے سر تے قرآن رکھی جاندے ہوندے ہیں ہیں ایک مولوی سر تے قرآن رکھ کے نا تقریر وچ کہندا ہے میں سر تے قرآن رکھ کے کہنا تہجد کدی قضا نہیں کیتی تقریر کر کے سو گئے اتھے سات کے اٹھ وجے نا ایک بندے نے جا کے اٹھایا جگایا کہندے نے مولوی صاحب تہجد تے تہجد رہی اج تے فرض بھی قضا ہو گئی اسے دن ہی اسے رات نہ کدی سودا اللہ معاف فرمائے اللہ ہن اے ہو جی مشہوری دا کی فائدہ کئی بندے رب کعبہ دی قسم کھا کے نا ایسے اللہ دے ولی ہوندے نے نہ ہی نہ لو جی نہ ہی اسی آ ویکھو تہاڈا ایتھے حساب کتاب اسی لایا سی کئی لکھاں دیاں رسیداں چند اللہ والے ایک اللہ والا کیوں جی اے کہہ کے لکھاں دیاں رسیداں کٹیاں سی وہ نہ ہی نہیں لیندے دسدے ہی نہیں اپنا نا بس جی لیکن اسی حساب کتاب اندر بات رکھنی ہوندی ہے تو پر کہ میں گل عرضے کر رہا سا کہ ڈاکو سی ڈاکو نو زکات دے کے واپس آ گئے اللہ اکبر اللہ ہاں جی دوسری راہ پہ پتہ لگ گیا اگلے دن او ہو میرا تے پیسے ضائع ہو گئے انا للہ گندی جگہ تے میں دے آیا میری زکات ضائع ہو گئی ہے میرا دتا قبول ہی نہیں دا مطلب ہویا دوسری رات پھر زکات لے کے نکلے ہاں جی ایک عورت پھردی سی بازار دے اندر او جناب انہوں نے کیا مسکین بیچاری مردی غریب غربی اس عورت نو جناب پھڑا کے پیسے دوڑ لا دیتی ہاں جی بس اے اپنا دسیا نہیں میں کون ہاں کون نہیں پتہ لگیا سویرے اوتے کنجری سی زمانے دی جنوں پیسے دے کر کے آ گئے اللہ اکبر اللہ پھر پریشان پھر روندا چلاندا ہے تیسری واری نکلیا تے ایک چور نو دے کر کے آ گیا رات پیسے اللہ اکبر اللہ پھر انہوں پتہ چل گیا ہاں جی ڈھائی ماردا ہے رون لگدا ہے اور روندیاں ہاں جی جناب سو جاندا ہے پریشان کہ میری تے زکات ہی قبول نہیں ہوئی زکات گندی جگہ تے میرا مال پہنچ گیا ہے ادا مطلب اللہ میرے نال ناراض ہے خواب دے اندر ہیں جی انہاں نو جناب دسیا گیا کہ جس ڈاکو نو تو زکات دتی ہے نا ڈاکے واسطے نکلیا انہیں آکھیا بغیر ڈاکے تو ہی مل جاندے نے انہیں توبہ کر لی انہیں ڈاکا مارنا چھڑتا ہے جی جیڑی کنجری نو ہاں جی کوٹھے والی نو زکات دے کے آیا انہیں برائی کرنی کنجر پڑا کرنا ہے جی اپنے کوٹھے والا چکلے والا مسئلہ ختم کرتا انہیں کیا ویسے ہی دے دیندا ہے گندے کام کرنا اللہ کے توبہ کر لئیے اسی طرح چور نے بھی توبہ کر لی اللہ اکبر تیرے دل اندر اخلاص ہوئے گا اللہ تیرے دتے نال معاشرے دی اصلاح کر دے گا اللہ پاگلا اللہ اللہ اکبر اللہ جی میرے پیارے بھائی تنہ دی اصلاح ہو گئی اگے سورۃ توبہ دے اندر 34 اور 35 نمبر ایت اندر اللہ نے فرمایا والذین یکنزون الذهب والفضة ولا ينفقونها فی سبیل اللہ او لوگ جڑے سونے چاندی دا خزانہ بنا دے لے خرچ نہیں کر دے فی سبیل اللہ اونا بچو اللہ دی راہ اندر خرچ نہیں کر دے فبشرهم عذاب عذاب العلیم اونا نو دردناک قسم دے عذاب دی بشارت سنا دیو بشارت خوشخبری اے تے طنز واسطے انہاں نو ذلیل کرن واسطے بولیا گیا نا لفظ جی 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 ادھر ویکھنا اگلی ایت نے فرمایا یوم یحما علیھا فی نار جہنم فتکوا بها جباہم و جنوبہم و ظہورہم ھذا ما کنزتم کنزتم لأنفسكم فذوقوا ما كنتم تكنزون قیامت والے دن
جہنم دی اگ وچو تختیاں بنا کے انہاں نوں داغیا جائے گا، 50,000 سال دا دن انہاں نوں ایہی عذاب ہوندا رہے گا، انہاں دے چہریاں تے انہاں دے پہلوواں تے انہاں دیاں کمراں نوں ایویں داغیا جا رہا ہوئے گا، جہنم دی اگ دیاں تختیاں نال انہاں نوں داغ دتا جا رہا ہوئے گا۔ اللہ اکبر۔ ہاں جی، جن جانوراں دی زکات نہ دیتی گئی وہ زوندن گے قیامت والا 50,000 سال دا دن، اس بندے نو رون دے ہی اپنے سماتلے رہن گے۔ ہن صحیح بخاری شریف دی حدیث سناواں جے، اللہ دے پیارے نبی نے فرمایا اے مال جڑا جوڑ جوڑ کے رکھیا گیا جدے چو زکات ادا نہ کیتی گئی، اے خزانہ اے گنجا سپ بن کے مگر لگ جائے گا، بالآخر اے اگے اگے دوڑے گا، بندہ دوڑے گا، اے بڑے وڈے ڈھڈ والے ملانر نو، بڑے وڈے چودھری نو، بہت بڑے امیر ترین بزنس مین نو ایدی پریڈ کروائی جا رہی ہوئے گی، اگو گلا کے دڑایا جا رہا ہے، بالآخر یہ سب نو پکڑ لے گا، ایدے ہتھاں نو چبائے گا، ایدے گلے دا تاگ بن جائے گا، اودیاں بادشاہ چیر دا ہویا آکھے گا انا مالو کا انا کنزو کا، انا مالو کا انا کنزو کا، میں تیرا مال میں تیرا خزانہ، ٹھہر جا میں تیری خبر لے لینا۔ صحیح بخاری شریف دی حدیث، ام سلیم سونے دی بالی دے بارے اندر عرض کر دیاں نے اللہ دے نبی جی، سونے دی بالی دے بارے زکات دا کی حکم ہے؟ فرمایا نصاب نو پہنچ جائے، یعنی 7.5 تولے نصاب ہے نا، جی انہوں پہنچ جائے تے زکات ادا کر، ادا کرتا ہے تے ٹھیک ہے، اگر نہ کرے تے او کنزے، اگر زکات ادا نہ کرے سونے دی بالی جی 7.5 تولے تو زیادہ ہوئے او کنز خزانے شمار ہوئے گی، جی جی جڑا جوڑیا گیا ہے، اور جڑا عذاب بن جائے گا چاندی دی زکات 52.5 تولے، ٹھیک ہے 52.5 تولے چو 40واں حصہ، سونے دی زکات 7.5 تولے او دے چو جناب 40واں حصہ، فیکٹری دی جگہ دی، گھر دی جگہ دی فیکٹری ہوئے، فیکٹری دی مشینری کیوں جی، گھر دی جگہ ہوئے، فیکٹری والی جگہ ہوئے، پاوے 2-4 کلے، 10 کلے، 20 کلے، 50 کلے، 100 کلے، ہے جی او دے تے فیکٹری پاوے 50 لاکھ، کئی کروڑ دی، 1 ارب روپے دی، 2 ارب روپے دی او دی مشینری لگی ہوئی ہے، او دے تے کوئی زکات نہیں، گھر دی جگہ تے کوئی، گھر دے اتے واہ لے، کتنے آسان مسائل نے جی جی، ہے جی ایتھے حکومت والے تے جناب ہر چیز تے پانی تے بھی ٹیکس دے، کیوں جی کسے نال گل کرنا نا تے او دے تے بھی ہے، یہ سارے جہاں ہر کام تے ٹیکس، اللہ اکبر، پانی پین تے بھی ٹیکس تے پانی نو کڈن تے بھی ہے جی، اوتھے بھی ٹیکس، ہاں بس سارے بڑی جلدی آ جاندے نے، تو برکہ میرا عرض کرن دا مقصد یہ ہے کہ پیارے ہو ادھر ویکھو، ہاں جی فیکٹری تے، فیکٹری دی جگہ تے، ہاں جی اودی مشینری تے، گھر تے، ہاں جی گھر دے ضرورت دے سامان تے فضول خرچی اگر کرے گا تے اودی پوچھ ہوئے گی، ہاں جی پاویں فیکٹریاں ہون، پاویں تیرے محلات ہون، پاویں بلڈنگاں ہون، سنیا اگر فضول خرچی آ گئی تے پھر جناب تینو پوچھ ہوئے گی، اودی تینو حساب دینا پے گا، ہاں جی اللہ اکبر۔ تو جناب ہاں جی زکات، زکات کہدے تے پھر مالے تجارت، کئی کہندے رہے سال پورا پیا رہے نا راشن، پورے سال تو بعد پھر زکات دی دینی ہوئے گی، ہاں جی اگر پیا رہے پورا سال، ایک بندہ 20 ملنا دا مالک ہے، او دے پیسے تے پورا سال او دے بھی نہیں پے رہندے، کیوں کاروبار چ لگے رہندے نے، پھر زکات دا تے مسئلہ ہی ختم ہو گیا، نہیں نہیں مال تجارت تے، تیرا کپڑا، تیرا مال، تیرا بزنس، تیرا وہ جناب مٹیریل، وہ مال، مال تجارت جنہ بھی ہے نا، او کروڑ دا چل رہا ہے یا 10 کروڑ دا ہے، او دے چو زکات دینی ہوئے گی سال بعد 10واں حصہ، ہاں بالکل صحیح ہے جی جی، تو جو فرمانا درا، ہاں جی فصل اندر جڑی بارش نال ہوندی او دا 10واں حصہ، جڑی پانی لا کے، پانی لا کے فصل گڈی جاندی ہے یا جناب او اگائی جاندی ہے، او دا 20واں حصہ، ٹھیک ہے بھائی، احمد اندر، ترمذی اندر، ابو داؤد اندر حدیث موجود ہے، اور صحیح حدیث ہے سند اعتبار نال، ایک عورت پیارے نبی دی خدمت اندر حاضر ہوئی، او دے نال ایک بچی ہے، ایک لڑکی ہے، او دے ہاتھ اندر 2 موٹے موٹے سونے دے کنگن موجود نے، آپ نے پوچھا اتو تین زکات آزا، کیا دی زکات دین دیا، عرض کیتا لا نہیں، فرمایا پسند کر دیا کہ قیامت والے دن اللہ جہنم دی اگ جو کنگن پہناوے،
نہیں نہیں اللہ دے نبی نہیں یہ تے نہیں پسند. آپ نے فرمایا پھر زکات ادا کرو. انہوں نے دوویں کنگن اتار کے پیارے نبی دے سامنے سٹ دیتے. عرض کیتا لو جی اے اللہ تے اللہ دے رسول واسطے. سبحان اللہ. تے اج وی ایہو جے لوگ ہون نا اج وی اس دور چ وی اللہ تے اوہی ہے پہلے اسی بدل گئے. کیوں جی اج وی اوہو جے لوگ ہون تے اللہ دی رحمتاں جویں انہاں تے وسیاں اج ساڈے تے وی وس سکدی. ٹائم بھی ہو گیا جی. واخر دعوانا الحمدللہ رب العالمین.